Bonjour et bienvenue sur votre chaîne. مرحبا وأهلا وسهلا بالجميع. اليوم سنقوم بحل الصفحة 9 10 11. أولا لدينا الصفحة 9. الصفحة 9 هي عبارة عن مقدمة هكذا. séquence 1 أو الوحدة الأولى. séquence 1. الوحدة الأولى سوف نتعرف على j'explique l'importance de se laver correctement. سنشرح أو سنتعرف على كيفية شرح أهمية se laver أو كيف نغتسل correctement. correctement أي بطريقة صحيحة. J'explique l'importance de se laver correctement. Je commence par la page numéro 10. نبدأ بالصفحة رقم 10. في الصفحة رقم 10 أعطاني صورة لي la salle de bain. la salle de bain أي الحمام. أي الحمام. هنا أعطاني صورة. والآن ننتقل إلى الصفحة التالية. الصفحة التالية قال لي j'observe et j'analyse les images. أي ألاحظ هنا les images الصور. réponds aux questions en construisant des phrases. aide-toi du coffre à mots. قال لي أجب على الأسئلة مكونا جملا des phrases أي جمل. aide-toi du coffre à mots. ساعد نفسك بكفر وهذا أمو الكلمات. هذا الكفر فيه كلمات. ها هي الكلمات. قال لي نون كلمات و verb الأفعال و les adjectifs أي الصفات. فيه الكلمات الأفعال والصفات. الكلمات هي la propreté أي النظافة. l'hygiène la même chose نفس الشيء. la saleté هي عبارة عن الأوساخ. le savon هو عبارة عن الصابون. الصابون هو نوعان. le savon liquide هو الصابون السائل. و le savon solide هو الصابون الصلب. le dentifrice أي معجون الأسنان. le shampoing أي shampoing. la brosse à dents أي فرشاة الأسنان. le corps هو الجسم. la toilette أي الحمام. le bain أو نستطيع أن نقول عنه le baignoire هو الذي نستحم فيه. la douche أي الحمام. les mains الأيدي. le coton-tige à utiliser avec prudence للاستعمال بحذر. les dents الأسنان. le médecin أو الطبيب. et la santé هي الصحة. أما بالنسبة للأفعال les verbes لدينا الفعل se laver أي يغسل. لدينا sentir. لدينا faire se nettoyer se brosser prendre manger. هذه كلها أفعال تدل على النظافة أو la propreté. se laver يغسل. faire يقوم ب se nettoyer أي ينظف. se brosser يفرش. prendre أي يأخذ. مثلا manger يأكل. dormir أي ينام. se réveiller أي ينهض. prier أي يصلي. sortir أي يخرج. informer أي يزودنا بالمعلومات. expliquer أي يشرح وغيرها الكثير. الآن لدينا الصفات أو les adjectifs. الصفات التي أعطاها لي هي propre أي نظيف. sain bon corporel sale blanche
mauvais. blanche بيضاء. sale متسخ. corporel أي الجسم، خاصة بالجسم. bon أي جيد، propre نظيف إلى آخره. الآن قال لي الأسئلة هنا متعلقة بصفحة 10 أو بصورة صفحة 10. أي هذه الصورة. أول سؤال قال لي nomme سمي le lieu أي المكان représenté sur cette photo. سمي المكان المبين على هذه الصورة. في هذه الصورة ماذا نرى حمام. كيف نقول حمام باللغة الفرنسية؟ la salle du bain. la salle نكتب الإجابة. 1. la salle de bain. أو عندما نكون جملة نقول le lieu représenter أي المكان الذي تمثله الصورة. représenter sur cette photo على هذه الصورة هو نستطيع أن نضع نقطتان أو نستطيع أن نقول une salle de bain. une salle de bain. الآن اثنان. السؤال الثاني ماذا قال لي؟ قال لي cite les produits disposés sur l'étagère et sur le lavabo. اذكر المواد les produits disposés الموضوع على les étagères هي هذه الرفوف. les étagères هي الرفوف أو sur l'étagère الرف et sur le lavabo le lavabo مثلا. هذا السؤال سنجيب عنه شفهيا. مثلا sur le lavabo فوق اللافابو ماذا يوجد؟ فوق اللافابو لدينا une robinet أي حنفية. il y a 2 robinets. أو إذا أردنا أن نكون جملة نقول les produits disposés sur l'étagère et sur le lavabo sont المواد أو les produits الموضوعة على le lavabo والرفوف. الرفوف عبارة عن هذا الرف وهذا الرف. هي أولا نبدأ باللافابو. ماذا يوجد؟ une 2 robinets. ماذا يوجد أيضا؟ يوجد un savon أو صابون. هذا الصابون سائل أو صلب؟ liquide ou solide. liquide. très bon. جيد. الآن liquide أي سائل. والآن ماذا يوجد أيضا؟ الآن فوق الرفوف لدينا مثلا il y a un verre dans lequel il y a un tube de pâte dentifrice. هناك un verre يعني كأس فيه un tube يعني فيه عجينة فرشاة الأسنان فيه معجون الأسنان. une brosse à dents وفرشاة الأسنان. un petit panier سلة صغيرة contenant un gant de toilette سلة صغيرة ها هي تحتوي على لو gant تاع الحمام. الآن ماذا يوجد أيضا؟ il y a du shampoing وغسول الشعر. أيضا le gel douche. il y a aussi le gel pour les cheveux. أيضا هنا لدينا صابون ليكيد ها هو
لدينا une boîte de bâtonnets en coton pour le nettoyage des oreilles. أي هنا فيها الكوتونتيج ولكي نستعملها لتنظيف الأذنين. هذه هي les produits. الآن قال لي pourquoi les utilise-t-on؟ لماذا نستعملها لماذا؟ أولا مثلا نبدأ ب le shampoing. مثلا le shampoing نستعملها pour prendre des douches للاستحمام. مثلا la pâte dentifrice معجون الأسنان وفرشة الأسنان. فرشة الأسنان هي une brosse à dents و le tube de pâte dentifrice هو معجون الأسنان. نستعملها لتفريش الأسنان pour se brosser les dents. إذا أردنا أن نكون جملة نقول ces produits sont utilisés pour. هذه المواد استعملناها لماذا؟ أولا للاستحمام pour prendre des douches, pour se brosser les dents لغسل الأسنان. أيضا le savon liquide صابون السائل لماذا نستعملوه لغسل اليدين pour se laver les mains. أيضا نستعملوه pour se laver la figure et les pieds. نستعملوه لغسل الأرجل مثلا pour se coiffer ou se peigner لكي نمشط شعرنا. الآن قال لي quels sont les autres produits أي المنتجات الأخرى التي يمكن أن نجدها في هذا المكان أي في الحمام. ما هي المنتجات التي يمكن أن نجدها أيضا في الحمام؟ les autres نكتب les autres objets et produits الأشياء أو المواد الأخرى التي نستعملها أو التي يمكن أن نجدها trouver dans ce lieu في هذا المكان. نضع نقطتان ونبدأ. مثلا أول شيء مثلا نستطيع أيضا أن نجد مثلا الأدوية les médicaments الأدوية وليس شرط الأدوية. نستطيع أيضا أن نقول les produits pharmaciennes المواد يعني الصيدلية. pharmacien يعني صيدلي pharmacien يعني صيدلية. أما الأشياء الصيدلية نقول pharmaceutique. أي المواد الصيدلية. مثلا لدينا منها الأدوية منها أشياء أخرى. مثلا le séchoir مثلا le rouleau le séchoir هو séchoir أو مجفف الشعر. مثلا la machine à laver la machine à laver آلة الغسل. مثلا le rouleau de papier le rouleau de papier. الآن السؤال التالي هو عبارة عن السؤال الخامس. قال لي explique pourquoi ce lieu est important. اشرح لماذا هذا المكان مفيد أو ضروري. important أي مهم أو ضروري. نشرح الآن نقول c'est dans ce lieu que se fait l'hygiène corporelle.
vu son importance, c'est donc un lieu qui doit exister dans toutes les maisons. في هذا المكان نقوم بنظافتنا الشخصية أو نظافة الجسم l'hygiène corporelle vu son importance ولأهميته. إذن هذا المكان يجب أن يكون يجب أن يكون موجود في كل المنازل dans toutes les maisons في كل المنازل. الآن قال لي à mon tour de m'exprimer. الآن جاء دوري. قال لي à partir de la définition suivante. الآن أعطاني تعريف النظافة هو la propreté et l'absence de saleté et de mauvaise odeur. La propreté et النظافة هو غياب الأوساخ والروائح الكريهة. Explique avec tes propres mots. اشرح بكلماتك نظيفة. كلماتك نظيفة هو عبارة عن تعبير مجازي يعني تعبر بكلمات تعبر عن النظافة. مثلا la propreté النظافة l'hygiène مثلا brosse à dents, le coton-tige, la douche. Ce qui est la propreté du corps أي تشرح ما هي نظافة الجسم. La propreté du corps مثلا l'hygiène du corps c'est prends soin de ton corps أي يجب عليك المحافظة على الجسم وتتمثل في elle se base sur trois actions. هي تتمثل في ثلاثة أشياء أو ثلاثة أفعال. مثلا se laver les mains غسل اليدين se brosser les dents أي تفريش الأسنان ومثلا se doucher أي الاستحمام. هذه هي نظافة الجسم أي أن تحمي نفسك من الأمراض les maladies.